علی جد الحسن والحسین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ سبحان اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ۔ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون۔ سبحان اللہ۔ قال اللہ تبارک، کھولو ذرا، کھولو، کھولو، پاور ݙیو، پاور۔ تمام حضرات محبت نال درود پاک پڑھو۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا، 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 صلوا عليه وسلموا تسليما۔ محبت نال سارے پڑھو، الصلاة والسلام عليك، بیس گھٹاؤ، مڈ ودھاؤ۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ جیکوں آندا ہی ہووے تے ول بھاندا ہی ہووے، نبی تے درود و سلام او بندہ ہتھ چا کے پڑھے۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين، بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله۔ پڑھو سارے، صلوا عليه وآله۔ تے جئیں دل وچ چین حسین دا ہے۔ سبحان اللہ۔ جئیں دل وچ چین حسین دا ہے، جئیں دل وچ چین، جیندا حسین نال تعلق ٹھیک ہووے، حسین چنڳا لڳے، ذرا اچی ٻولے نا۔ بڑی مہربانی۔ جئیں دل وچ چین حسین دا ہے، جئیں دل وچ چین حسین دا ہے، او جئیں دل وچ چین حسین دا ہے، او دل دے چین دا مل کوئی نہیں۔ جیندے نال ہے زین زمانے دا، کونین دے زین دا مل کوئی نہیں۔ پڑھ حیدر پاک، او قرآن اندر، مارا جل بحرین دا مل کوئی نہیں۔ ہر چیز دا مل کائنات چ ہے، ساݙے پیر حسین دا مل کوئی مل کوئی نہیں۔ سبحان اللہ۔ جیندا ایہو عقیدہ ہووے، اچی ٻولے ذرا سبحان اللہ۔ شرم بڑی کیتی ٻیٹھے ہو۔ ہر چیز دا مل کائنات چ ہے، ساݙے پیر حسین دا مل کوئی نہیں۔ بلغ العلى بكماله۔ ہن قاری پہلے اڄ وی ہن۔ سبحان اللہ۔ ہن قاری پہلے، ہݨ وی ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پچھلے ٻولو چا یار۔ ہن قاری پہلے، نہیں چس آندی پئی۔ ہن قاری پہلے ہݨ وی ہن۔ اوئے ہن قاری پہلے ہݨ وی ہن، کوئی وانگ حسین دے قاری نہیں۔ کنبہ کُس ڳئے بھاویں سید دا، منی پاک حسین نے ہاری نہیں۔ اور رب جو آکھے او کیتی ہس، کیتی سید کوئی انکاری نہیں۔ اڄ ٻچڑے کون کہا سڳدے؟ کیا اولاد سجاد پیاری نہیں؟ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ پڑھو سارے صلوا علیہ وآلہ۔ اللہ پاک توں ݙر۔ اللہ کولوں ݙرو، اچی آکھو سبحان اللہ۔ والی آکھو جا سبحان اللہ۔ اللہ پاک توں ݙر، اللہ پاک توں ݙر۔ سبحان اللہ۔ اوئے اللہ پاک توں ݙر، اے بختاں دی تیں تے نت برسات نی رہاݨی، تیݙا ناں مٹ ونڄݨا اے او دنیا توں، تیݙی کوئی ڳل بات نی رہاݨی۔ رکھ یاد ہمیشہ اے نال تیݙے یاراں دی جماعت نی رہاݨی۔ روح جݙاݨ حقانی نکل ڳیوں، تیݙی ککھ اوقات نی رہاݨی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ روح جݙاݨ حقانی نکل ڳیوں، تیݙی ککھ اوقات نی رہاݨی۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ پڑھو سارے صلوا علیہ وآلہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ڈلیواں، ڈلیواں، اݙے، اݙو، اݙو، انہاں کوں ذرا برابر کرو۔ حمد و صلوات دے بعد، اے ڈبل ہے نا، ایندے نال والی بھائی۔ حمد و صلوات دے بعد نہایت واجب الاحترام بزرگانِ دین، نوجوانانِ ملت، برادرانِ اسلام، اللہ پاک دا احسان کہ رب نے ساکوں سوہݨا عقیدہ عطا فرمایا۔ ساݙا عقیدہ سوہݨا ہے، ٻولو، ساݙا عقیدہ کیوں سوہݨا ہے؟ ساݙا عقیدہ ایں واسطے سوہݨا ہے کہ ساݙا عقیدہ 150 سال دا نہیں، ساݙا عقیدہ 250 سال دا نہیں، ساݙا عقیدہ اے جناب والا 200 سال دا نہیں، ساݙا عقیدہ یا قرآن والا ہے یا نبی سئیں دے فرمان والا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساݙا عقیدہ گھڑیا ہویا نہیں۔ ساݙے عقیدے کوں آکھیا ویندے سواد اعظم۔ سواد اعظم دا مطلب ہے سمندر۔ جتنے عقیدے فرقے ٻئے بݨے، 300-300 سال تک چلدے رہ ڳئے۔ معتزلہ، جبریہ، قدریہ، اے فرقے بݨے ہن۔ 300 سال تک چلے ہن۔ اوں ویلے علماء تھوڑے پریشان تھی ڳئے ہن، لیکن اڄ انہاں دا ناں ہی کائنی، عقیدہ اہل سنت اڄ وی چمکدا کھڑے۔ ول ہݨ کوئی 150 سال تھی ڳئے، کوئی 60 سال تھی ڳئے، کوئی 200 سال توں بݨے ودن، لیکن انہاں ول مک ونڄݨے۔ لیکن یاد رکھو، قیامت تک عقیدہ اہل سنت سلامت رہسی۔ اور ہک بات اور وی یاد رکھ لو، اے چیزاں پکایاں کرو، تہاݙا حق بݨدے۔ اے پاکستان دے وچ اساں جیڑھے سنی ہیں نا، اے اساں اٹے وچ لوݨ برابر ہی کائنی سے۔ اے جیڑھے پاکستان وچ سنی ہیں نا، اساں سمجھدے ہاسے بھئی شاید صرف بس پاکستان وچ سنی ہیں۔ اے جݙاں نیٹ آئے تاں ہݨ پتہ لڳے کہ پاکستان دے جیڑھے سنی ہیں نا، اساں اٹے وچ اپݨا نمک برابر ہی کائنی سے۔ اے باقی جتنے ممالک ہن، خدا دی قسم ہے، اہل سنت، اے ہݨ آندا پئے میلاد دا مہینہ، ول تساں یمن والیاں دا جلوس ݙکھاہے میلاد دا۔ ہݨ یمن وچ تاں بریلوی کائنی نا، اے بریلوی کوئی ساݙا مذہب نہیں، یاد رکھ لو۔ او بھائی نا، او کاکا، کیا ہے؟ توبہ بھائی، بندہ گھروں ٻالاں دا آکھیا ودا ہوندے، پر تہاݙے ٻال اونویں ݙاڈھے۔ تاں توجہ میرے آقا دے غلامو۔ درود پاک۔ میں پیا آہدا کہ بریلوی یاد رکھ لو، ساݙا مذہب ہی نہیں، ساݙا مسلک ہی نہیں، ایک محبت ہے، پہچان ہے، نسبت ہے، ورنہ عقیدہ ساݙا اہل سنت و جماعت ہے۔ سبحان اللہ۔ یاد رکھیا کرو، عقیدہ ساݙا اہل سنت ہے۔ اے درود و سلام اساں صرف پاکستان وچ نہیں پڑھدے، ترکی چلے ونڄو، جنہاں دی 600 سال حکومت رہی ہے مدینے پاک تے۔ سبحان اللہ۔ او اڄ وی درود و سلام پڑھدن، 600 سال پہلے کولوں درود و سلام پتہ نہیں کݙݨ کولوں ہئی۔ تے ساݙے تاں لوک آہدن بھئی 100 سال تھی ڳئے احمد رضا بریلوی دی وجہ توں تساں درود و سلام پڑھدے وے۔ میں کہیا اساں پہلے بھلے ودے ہاسے، ہݨ پتہ لڳے نیٹ دا دور آئے، اساں ݙٹھے پوری دنیا دے وچ درود و سلام پڑھیا ویندے، نبی دا ناں ہی چنیا ویندے۔ تاں عقیدہ اہل سنت اے جیڑھا اساں ایصال ثواب کرینے ہیں، لوک آہدن اے پاکستان دے مولویاں کڈھے، بھئی کہ دنیا چ کائنی۔ اے چلو دوست احباب جنہاں کول موبائل ہن، ݙیکھو سن ترکی دا ڈرامہ چلا ارطغرل آلا۔ ول ایکوں چیک چا کرائے، ایکوں ول ݙکھایا جا، انہاں 600 سال پراݨی عکاسی کیتی ہے۔ بھئی 600 سال پہلے کیا ہئی؟ ہݨ ترکی آلے ساݙی ٻولی نہیں سمجھدے، نہ اساں انہاں دی ٻولی سمجھدے ہیں۔ تاں حضرات محترم ترکی آلیاں کولوں ونڄ کے پچھو، او وچ ݙکھیندے پئے ہوندن، فاتحہ ݙیندے پئے ہوندن، قبراں تے پاݨی سٹیندے ودے ہوندن۔ تاں پتہ لڳیا ساݙا عقیدہ کوئی 100 سال دا نہیں، ساݙا عقیدہ الحمدللہ پراݨا 1400 سال توں۔ اپݨے عقیدے تے قائم رہو۔ میں آہدا رہنا، ساݙا عقیدہ جیندے بندے کوں فائدہ ݙیندے، مرݨ توں بعد ہی فائدہ ݙیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک دفعہ سبحان اللہ آکھی، 90 نیکیاں تیݙے کھاتے چ آ ڳئے۔ اے جیندے بندے کوں فائدہ۔ ہݨ مرݨ توں بعد اے ایصال ثواب ساݙے بھائی اور اپݨے بیٹے دے ایصال ثواب واسطے خرچہ کیتے، انتظام و اہتمام کیتے، تاں حضرات محترم، اے وی اوندی قبر اللہ پاک مالک کائنات سوہݨی بݨاوے تے اے ثواب اوندے تک پہنچ ویندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨے نبی فرمائے، امتی امۃ مرحومۃ، فرمایا میݙی امت امت مرحومہ ہے۔ یا رسول اللہ کیویں؟ فرمایا تدخل قبورھا بذنوبھا، فرمایا جݙاں میݙا امتی مر کے قبر اچ آندے، توجہ ہے بات ہے، حدیث ہے، حوالے دا میں ذمہ دار ہاں۔ فرمایا جݙاں میݙا امتی مر کے قبر اچ آندے، تدخل قبورھا بذنوبھا، گناہاں دے نال آندے۔ تہاݙی ڳالھ نہیں، میں اپݨی ڳالھ کراں، پیراں توں لا کے سر تک جسم تے جتنے وال ہن نا، ہک ہک وال تے لکھاں لکھاں گناہ چا کے قبر اچ آندے۔ جݙاں ایہو کجھ حضور فرمائے نا جوانو، بابا جی توجہ، صحابہ رو پئے، صحابہ رنن، کیندے کیتے؟ سݨ، حضور فرمائے روندے کیوں ہو؟ یا رسول اللہ، اساں تاں تہاݙے قرب اچ رہنے ہیں، جیڑھے ساݙے بعد آسن، قرب قیامت آسن، جیڑھے دنیا دے وچ مست تھی ویسن، دنیا دے پچھوں بھڄ پوسن، نیکیاں کائنا کر سڳسن۔ حضور فرمائے، حضور قسم چا کے کہ واللہ ما اخاف ما تشرکون من امۃ۔ حضور نے فرمایا، میکوں اللہ دی قسم ہے، میݙی امت مشرک یعنی شرک تاں کائنا کریسی، لیکن فرمایا ہاں، میݙی امت دنیا وچ غرق تھی ویسی کناں تک۔ ہݨ جیڑھے مولوی آکھن ساݙے سنیاں کوں بھئی جیڑھا ختم ݙیواوے مشرک ہے، جیڑھا سلام پڑھے مشرک ہے، جیڑھا ناں چمے مشرک ہے، میں کہ ظالما تیݙی مناں یا زہرا دے بابے دی مناں؟ نہیں ٻولے، نہیں ٻولے تساں۔ سرکار فرمائے میݙی امت شرک نہیں کر سڳدی، کائنات بدل سڳدی ہے، نہ قرآن بدل سڳدا ہے، نہ میرے مصطفیٰ دا فرمان بدل سڳدا ہے۔ سبحان اللہ۔ تاں ہاں، اے فرمائے کہ میݙی امت دنیا دے غرق، ہݨ تھئے نہیں سے ودے غرق۔ رات ݙینہہ سود آلے چکر اچ میݙے کول پیسہ ڈھیر ہووے، رشوت آلا آہدے میݙے کول پیسہ ڈھیر ہووے، چوری آلا آہدے میݙے کول پیسہ ڈھیر ہووے، فراڈ آلا آہدے میݙے کول پیسہ ڈھیر ہووے، اے شراب ویچݨ آلا آہدے میݙے کول پیسہ ڈھیر ہووے، جوا کھیݙݨ آلا آہدے میݙے کول پیسہ ڈھیر ہووے۔ اڄ رات ݙینہہ میݙے نوجوان، اساں رات کوں لنگھدے 3، 3 وڄے ݙٹھے تے نوجوان موبائلاں تے لڳے پئے۔ میں آکھیا کیا چکر ہے؟ آکھے ہݨ گیماں آ ڳئن، گیماں تے اے پتہ نہیں موبائل تے کوئی گیماں آ ڳئن، گیماں کھیݙدن، جوا کھیݙدن۔ اے حرام ہے۔ تاش اچ کھیݙے حرام ہے، لڈو تے جوا لاوے حرام ہے۔ توجہ ہے؟ تے موبائل تے گیماں کھیݙے، جوا کھیݙے، اے وی حرام ہے۔ ہݨ ہر بندہ ایں چکر اچ ہے، جائز ناجائز، بس میݙے کول پیسہ آوے۔ اے کݙہیں چیک نہیں سی کیتا بھئی حلال دا ہے، حرام دا ہے۔ چیکنگ کہیں نہیں سی کیتی، چکر اچ پے ڳئے، پیسہ آوے، جݙوں آندے پیسہ آوے بس۔ تو یاد رکھ لو میرے آقا دے غلامو، اگر ادھر دیکھو، اگر رزق حلال کماسیں تاں ول ای حساب تھیسی۔ نہیں سمجھ آئی تہاکوں ڳالھ؟ اگر رزق حلال کماسیں، محنت کر کے کماسیں حلال دا، ول ای حساب تھیسی، تے اگر حرام دا کمایو تاں ول عذاب تھیسی۔ سبحان اللہ۔ حلال کماسیں، محنت کر کے، مزدوری کر کے، خون پسینہ ہک کر کے، ول ای حساب تھیسی۔ نہیں سمجھے بات نوں؟ ول ای حساب تھیسی۔ جے اگر حرام کمایو، سود، چوری، رشوت، ڈکیتی، بے ایمانی، فراڈ، جوا، دھوکہ بازی، تاں اگر حرام دے طریقے طریقے نال کمایو، دودھ اچ پاݨی ملا، ملاوٹ کر، اگر ایں کمایو تاں ول حساب تاں دور دی ڳالھ ہے، ول عذاب تھیسن، عذاب۔ اے ذہن اچ رکھ لو، اللہ رزق حلال ݙیوے، تھوڑا ݙیوے، رزق حلال ݙیوے۔ تاں حضرات محترم توجہ، میرے آقا دے غلامو، حضور نے فرمایا، میری امت شرک تاں کائنا کریسی، دنیا اچ غرق تھی ویسی۔ ہݨ آپ ݙیکھ گھنو، رات ݙینہہ مولوی ہے، نان مولوی ہے، جٹ ہے، ملک ہے، چودھری ہے، خان ہے، امیر ہے، غریب ہے، ہر بندہ ہیں چکر اچ ہے، بس پیسہ، پیسہ، پیسہ۔ تاں لیکن مولانا روم فرمیندن، بندہ بھڄدے پیسے دے پچھوں، دنیا تاں ہتھے نہیں آندی، بندہ موت دے ہتھے آ ویندے۔ موت ول ودی ہے نا، او آوݨے، ول ہر شے تھئی پئی ہوسی، ول کفن دے جیباں ہی کائنی۔ وݙی مزے دی ڳالھ ہے، کفن دے جیباں ہی کائنی وے۔ جو بندہ جیڑھی کماوے تے ول نال چا ونڄے، او تھئی پئی ہے تھئی۔ تاں بہرحال صحابہ رو پئن۔ کملی والیا، ول اے تاں گناہ نال گھن کے آئے، ول تاں عذاب تھیسی قبر اچ، قیامت آلی سڑسن جہنم اچ۔ جݙاں صحابہ تیݙے میݙے کیتے رنن نا، خدا دی قسم، میݙے نبی کوں ترس آ ڳیا اپݨی امت تے۔ سبحان اللہ۔ میݙے محبوب کوں اپݨی امت تے ترس آ ڳئے، رحم آ ڳئے۔ سݨو ہݨ اڳوں تہاݙی مرضی۔ سرکار فرمائے، رووو نہ۔ سوہݨیا کیوں؟ فرمائے، آسی گناہ چا کے، بھاویں نیکی ہک ہی نہ ہوئی، لیکن عقیدہ ہویا سوہݨا۔ سبحان اللہ۔ میں 17 سال تھی ڳئے، پوری دنیا اچ، پورے پاکستان اچ ہکو سبق ݙیندا وداں، ڳل عقیدے تے مکݨی ہے۔ قیامت تک، قبر توں بعد ہی، قیامت والے ݙینہہ وی، قبر دے وچ وی، قبر توں بعد ہی۔ ما کنت تقول فی حق ھذا الرجل، قبر دے وچ عقیدہ پچھا ویسی۔ اور قیامت والے ݙینہہ، قیامت توں بعد وی عقیدہ پچھا ویسی۔ سرکار فرمایا، آسی تاں گناہ چا کے، لیکن اگر ایندا عقیدہ ہویا سوہݨا، سوہݨیا ول، فرمایا، ول ایں تھیسی، بھاویں نیکی ہک نہ ہوئی، عقیدہ سوہݨا لے کے آیا، وتخرج من قبورھا لا ذنوب علیھا۔ فرمایا، جݙاں ول قیامت والے ݙینہہ قبر چوں نکلسی، ایندے تے ہک گناہ ہی باقی نہ ہوسی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سیاݨے بندے ٻیٹھے ہو، گویڑ کرو ہاں، آوے گناہ چا کے، نیکی ہک نہ ہووے۔ قیامت دا ݙینہہ ہے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ بھرا بھرا کوں ݙیکھ کے بھڄ ویسی، پیو پتر کوں ݙیکھ کے لک ویسی، ماں دھی کوں ݙیکھ کے لک ویسی، یار یار کوں ݙیکھ کے منہ لکیسن۔ نہ سفارش چلسی، نہ رشوت چلسی، نہ تعلق چلسی، نہ دوستی چلسی، نہ اثر رسوخ چلسی، نہ بدمعاشی چلسی، نہ فراڈ چلسی، نہ طاقت چلسی۔ اوں ݙیہاڑے نفسی نفسی ہوسی۔ آوے گناہ چا کے، ٻاہر نکلے، ہک گناہ ہی نہ ہووے۔ وتخرج من قبورھا لا ذنوب علیھا۔ حضور فرمایا، ایویں نکلسی جیویں ٻچہ ماں دے پیٹ چوں گناہاں توں پاک پیدا تھیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ سݨو، صحابہ آکھے، آقا اے کیا؟ آوے گناہ چا کے، ٻاہر نکلے، ہک گناہ ہی نہ ہووے۔ میرے نبی فرمائے، ہاں، اے آئے گناہ چا کے، ہاں گناہگار، لیکن ساری زندگی عقیدے سوہݨے تے رہ ڳئے۔ سبحان اللہ۔ عمل دی کوتاہی ہس، لیکن عقیدہ پکا رکھیس، عقیدہ تاں سوہݨا رہ ڳئے۔ فرمایا حضور نے، اے مر کے قبر اچ آئے، تمحص عنھا باستغفار المؤمنین لھا۔ فرمایا، ول اولاد چنڳی نکل پئی ہے، بھرا چنڳے نکل پئے۔ اے مر کے قبر اچ آئے، اگر پچھوں پیو ماں ہن، انہاں کوں ایندی فکر ہئی، انہاں کوں ایندے جناب والا محبت ہئی، انہاں کیا کیتے؟ انہاں ایندے کیتے دعائے مغفرت کیتی۔ سبحان اللہ۔ حدیث میں صحیح لکھا سڳدا۔ سرکار نے فرمایا، اے مر کے قبر اچ آئے، پچھوں اولاد چنڳی ہئی، تے اولاد کوں عقیدہ چنڳا ݙتس، اولاد دی تربیت چنڳی کیتیس، اولاد کوں اتھاں پڑھایس جتھاں قرآن ہی پڑھایا ڳئے، قرآن والے محمد دا ادب تے عشق سکھایا ڳئے۔ اے اولاد چنڳی چھوڑ آئے، کیڑھی؟ اے مر کے قبر اچ آئے، تمحص عنھا باستغفار المؤمنین لھا، ول اولاد قبر تے آئی کھڑی ہے، فاتحہ ݙیندی کھڑی ہے، دعا ہی منگدی کھڑی ہے، ایصال ثواب ہی کریندی کھڑی ہے۔ فرمایا، پچھوں او ثواب بھیڄیندے رہ ڳئے، اللہ قبر اچ گناہ مٹیندا رہ ڳئے، قیامت آلی اللہ گناہاں توں پاک پیدا فرما چھوڑیسی۔ سبحان اللہ۔ تاں پتہ لڳیا، اگر انسان مر ڳئے، قبر اچ چلا ڳئے، اگر پچھلی ورثاء، پیو ماں، بھیݨیں بھرا، اولاد، رشتہ دار، اگر کوئی چنڳا کم کر کے اوندی روح کوں ایصال ثواب کرن، اللہ رب العالمین قبر دے اندر اوندے گناہ ضرور مٹیندے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیکوں یقین ہووے، او بندہ ٻولے چا۔ سبحان اللہ۔ الحمدللہ، ساݙا عقیدہ قرآن والا یا نبی دے فرمان۔ میں حدیثاں پڑھاں تاں الحمدللہ، ٻیا ہی نہ تاں میں عشاء تک ایصال ثواب دے حدیثاں پڑھ سڳدا۔ سبحان اللہ۔ میں جے ناقص ہے، جیویں کمزور جیہا بندہ، وݙے علماء دی وݙی بات ہے۔ تاں عقیدہ سوہݨا جوانو، اللہ کرے عقیدے تے قائم دائم رہو۔ ساݙے بھائی محمد اسماعیل، ساݙے عزیز محمد ندیم اور انہاں نے اپݨے بھائی محمد وسیم واسطے خرچہ کیتے اس مہنگائی دے دور وچ۔ تے میں نبی دا فرمان پڑھے، تساں سبحان اللہ آکھیے، یقیناً محمد وسیم دی قبر تے اللہ دی رحمت وسدی پئی ہے۔ سبحان اللہ۔ اے ثواب کون چا ویندے، کیویں چا ویندے، قبر والے کوں کیویں سݙیندے، قبر والا کیویں جواب ݙیندے، اے علیحدہ حدیث ہے۔ ول کݙے موقع بݨیا تاں میں تیکوں اوہی سݨوا ݙیساں۔ بہرحال اڄ اتنا یاد رکھ، جیڑھا کوئی تساں سبحان اللہ الیندے ٻیٹھے وے، مرݨ والے کوں فائدہ تھیندا پئے۔ سبحان اللہ۔ جیکوں یقین ہووے ذرا ݙوہیں ہتھ چاوے۔ سبحان اللہ۔ گواہ بݨا کے آکھے سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ خلافت۔ نعرۂ حیدری۔ تاں اچی آواز نال ہݨ سبحان اللہ۔ ول جتنا زیادہ سبحان اللہ آکھسو، اوندی قبر سوہݨی بݨ پوسی۔ سبحان اللہ۔ اللہ اللہ، امام الانبیاء دی ذات دے غلامو، میری ملت دے نوجوانو، میرے بزرگو، میرے بھائیو، اے میں پڑھیا اپݨی مرضی نال۔ سبحان اللہ۔ چس نہیں رہ ڳئی، کوئی لیبر کھول یار۔ اللہ اکبر، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اللہ تہاݙیاں محبتاں قبول فرماوے۔ غور فرماؤ، مہینہ محرم الحرام دا مکیا، آکھے قاری صاحب ذکر حسین اہل بیت کرݨا ہے۔ میں کہ جی ضرور کریساں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، غور فرماؤ، رب کائنات، مالک کائنات تہاݙیاں محبتاں سلامت فرماوے۔ ہݨ میں تہاݙا ذوق پڑھݨا ہے، اپݨی مرضی نال میں پڑھ گھدا ہے، عقیدہ بھی میں ݙے گھدا ہے۔ ہݨ قسمت آلیاں نوں سمجھ آیا کہ نہیں آیا، نصیباں دی ڳل ہے۔ سادہ کم حدیث قرآن سݨاوݨ، کوئی منے یا نہ منے، ݙوہیں جہانوں ماریا ویسی جیڑھا حد قرآن دی بھنے۔ ہتھ چم کے ملکہ جنت دے آکھیا درداں دے سلطان۔ آؤ مسلمانو، مدینہ طیبہ ہے۔ کربلا توں بعد حضرت امام زین العابدین، امام سجاد مہاری، مسلمانو، شام دے امتحان پاس کر کے جیڑھے ویلے آپ مدینے پاک دے اندر آئے، مسلمانو، جیڑھا آپ مدینے پاک دی نگری اچ آئے، مدینے توں دور آپ جناب والا چند کلومیٹر دے فاصلے تے آپ نے رہائش چا رکھی ہے۔ مسلمانو، کیونکہ رات دن آپ دی اکھ وچوں آنسو ہن، رت دے نیر، 40 سال آپ دی اکھ وچوں رت دے نیر آئے۔ مسلمانو، مدینے دے اندر جݙاں بازاراں چ لنگھے نا، لوگ جناب والا اپݨے دکاناں بند کر ݙیندے ہن، لوگ جناب والا قصائی اپݨے گوشتاں دے پھٹے تے کپڑا پا ݙیندے ہن کہ حضرت امام سجاد جیڑھے ویلے گوشت ݙیکھے نا، آپ نوں اپݨے جناب والا کربلا دے شہید یاد آندے ہن۔ ایں واسطے مدینے دے لوگ بڑے اپسیٹ تھیندے ہن۔ میݙے امام سجاد مدینہ چھوڑ کے مدینے توں دور آپ نے دیرے لائے۔ مسلمانو، آپ وقت گزریندے پئے ہن۔ کربلا توں بعد جیڑھے ویلے مختار ثقفی حکومت تے آئے، کوفے دا گورنر بݨیا ہے۔ کون ہے مختار ثقفی؟ اے میں تینوں ول کݙاہیں ݙسیساں۔ ایندا انجام کیا آیا، او وی ݙسیساں۔ انہیں کارنامے کیڑھے کیتے ہن، او وی بات بڑی اعلیٰ ہے۔ لیکن مسلمانو، جیڑھے ویلے کوفے دا گورنر بݨیا ہے، انہیں کربلا دے وچ جنہاں میرے حسین نوں قتل کیتا ہے، شہید کیتا ہے، کربلا دے وچ جیڑھے جیڑھے ظالم موجود ہن، مسلمانو، مختار نے ہک ہک کوں چݨ کے قتل کرݨ شروع کیتا ہے، انہاں کوں واصل جہنم شروع کیتا ہے۔ ہک ظالم ہے جیندا ناں ابن نمیر آ، تے حضرت علی اکبر بادشاہ، شہزادہ علی اکبر، کون علی اکبر؟ ہم شکل پیغمبر، 18 سال دا حسین دا شہزادہ ہے۔ مسلمانو، حضرت علی اکبر بادشاہ دے سینے دے اندر جیں ظالم برچھی ماری ہئی، نیزہ ماریا ہا، اڄ اے جناب والا کوفے توں لکدا لکدا بھڄدا سفر کریندا، اے جناب والا مدینے والے پاسے آئے۔ مدینے توں دور ایکوں گھر نظر آئے، کلا گھر ہئی۔ ایں آکھے اتھائیں آ کے پناہ گھنداں، آ کے دروازہ کھڑکائے۔ مسلمانو، جیڑھے ویلے دروازہ کھڑکائے، حضرت امام سجاد، سمجھ آندی پئی ہے تہاکوں؟ حضرت امام حضرات امام زین العابدین سلام اللہ علیہ، مسلمانو، آپ جناب والا دروازہ کھولن، آپ جیڑھے ویلے ٻاہر نکلن، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، آپ دی جیڑھے ویلے نگاہ پئی ہے اوں جوان تے، مسلمانو، میرے آقا دے غلامو، حضرت امام زین العابدین فرمایا، کیویں آیا ہے؟ او آہدے، میں مسافر ہاں، مینوں پناہ ݙیو، میں اتھائیں رہݨا چاہنا۔ مسلمانو، امام سجاد نے اونوں پہچاݨ ہی گھدا ہے۔ فرمایا، اے نہیں آکھیا، توں تاں میݙے بھرا دا قاتل ہے، توں جناب والا ظالم ہے۔ نہ، نہ، آپ نے فرمایا، رک ونڄ۔ اے رک ڳیا ہے۔ امام سجاد چلدے چلدے اندر ڳئے۔ حضرت بی بی زینب پاک سلام اللہ علیہا، نائب بتول ثانی زہرا، علی دی لخت جگر، عون محمد دی اماں، میݙے مرشد حسین دی بھیݨ ہے۔ مرحبا، تہاݙے ہتھاں نوں سلام، اللہ کرے میں پڑھ ونڄاں۔ مسلمانو، میں نویں انداز، نویں تقریر پیا کرنا، پتہ نہیں تہانوں سمجھ آوݨے کہ نہیں آوݨا۔ حضرت امام سجاد دے اکھاں چوں نیر ودھ ڳئے۔ میݙی سیݨ مصلے تے ٻیٹھی ہوئی ہے۔ امام سجاد ایویں قریب ڳئے، ونڄ کے ایویں دو زانو ٻیٹھے، جیویں شاگرد استاد دے سامݨے ٻہندا ہے، جیویں مرید اپݨے پیر دے سامݨے ٻہندا ہے۔ مسلمانو، ایویں نال ٻہہ ڳئے۔ میݙی سیݨ سلام پھیریا ہے، سلام پھیر کے کیا ݙٹھا ہے؟ امام سجاد دی اکھاں وچوں رت دے نیر وڳدے ہوئے۔ میݙے سیݨ نے امام سجاد نوں ہاں نال لائے، فرمایا، سجاد! جی پھپھی اماں۔ فرمایا، اڄ ول کیوں رت ودھ ڳئی ہے؟ کیا معاملہ ہے؟ اڄ کیوں رونا ہے؟ امام سجاد اپݨی پھپھی اماں دا ہتھ چمیا ہے تے جیڑھی ڳل کیتی، آکھو تاں ہݨ میں تہانوں سݨاواں۔ اللہ راضی ہوئے، حسین دے ناں تے ہتھ چا کے آکھو، واہ حسین۔ مسلمانو، امام سجاد ہتھ چم کے ملکہ جنت دے آکھیا، درداں دے سلطان، جئیں سانگ ماری میݙے اکبر کوں، اڄ او ساݙا مہمان۔ اوندی شکل کوں ݙیکھ کے یاد آیا ہے مینوں کربل دا میدان، انج لڳدا ہے جیویں ہݨ پیا لہندا ہے میݙا اکبر ویر جوان۔ سلامت رہو، میں پڑھدا تہاݙی محبت، اللہ راضی ہوئے۔ مسلمانو، تہاݙے محبتاں نوں سلام۔ فرمایا، ہتھ چم کے ملکہ جنت دے، اوئے آکھیا درداں دے سلطان، جئیں سانگ ماری میݙے اکبر کوں، اڄ او ساݙا مہمان۔ جی ملک نذیر صاحب، تہاݙی محبت نوں سلام، قدردان لوگو۔ حضرت امام سجاد آہدن، پھپھی اماں، اوندی شکل کوں ݙیکھ کے یاد آندا ہے میکوں کربل دا میدان، انج لڳدا ہے پیا ہݨ لہندا ہے میݙا اکبر ویر جوان۔ جیڑھے ویلے حضرت علی اکبر بادشاہ دی بات کیتی ہے، امام زین العابدین آہدن، اماں، جئیں میݙے جوان علی اکبر دے سینے چ برچھی ماری ہوئی، اڄ او ساݙے دروازے تے مہمان آیا کھڑے۔ اڄ او آہدے، میں بکھاں، مینوں کھاݨا کھواؤ، میں پیاساں، مینوں پاݨی پلاؤ۔ مسلمانو، میݙی سیݨ جو ویکھیا ہے، فرمایا، امام سجاد! جی میݙی اماں۔ فرمایا، اوکوں پتہ ہی نہ لڳے جو توں اونوں سنڄاݨی کھڑا ہیں۔ اوکوں جلدی کر ونڄ، اونوں پاݨی وی پلا، اونوں کھاݨا ہی کھوا، اونوں خدمت کر۔ پھپھی اماں، میݙے ویر دا قاتل ہے۔ فرمایا، سجاد، اوں ویلے اساں انہاں دے مہمان ہاسے، اڄ او ساݙا مہمان ہے، او انہاں دا ظرف ہئی، اڄ ساݙا ظرف ہے۔ مسلمانو، میرے آقا دے غلامو، امام سجاد آ ڳئے۔ مسلمانو، اوکوں بیٹھک دے اندر آکھو ٻلہائن، اعلیٰ توں اعلیٰ کھاݨے کھوائن، مشروب تے شربت پلیندے رہ ڳئے۔ مسلمانو، ست ݙیہاڑاں یا بعض لوگ آہدن مہینہ او رہ ڳیا۔ امام سجاد رات ݙینہہ خدمت کیتی ہے، رات ݙینہہ کھاݨے کھوائن۔ مسلمانو، لباس تے جناب والا بستر وی لیندے رہ ڳئے۔ مہینے بعد انہیں اجازت منگی ہے، او آکھے میں ونڄݨا چاہنا۔ مسلمانو، پتہ اونوں وی لڳ ڳیا ہئی جو امام سجاد اہل بیت دا گھرانہ ہے۔ جیڑھے ویلے ونڄݨ لڳے، امام سجاد دی عادت مبارک ہئی، شریعت دا طریقہ وی ہے کہ مہمان کوں دروازے تک چھوڑ کے آؤ۔ جیڑھے ویلے امام سجاد انہوں چھوڑݨ واسطے ڳئے، ایویں کنال ݙیڈھ کنال دا فاصلہ کیتے نے۔ جیڑھے ویلے روانہ ہووݨ لڳا ہے، انہاں ݙو قدم چاتے ہن۔ میرے آقا دے غلامو، جیڑھے ویلے ݙو قدم چاتے ہن، ݙو قدم چا کے ول واپس ول آیا ہے۔ امام سجاد فرمایا، ول کیوں ول آیا ہے؟ آہدے، امام سجاد، لڳدے تیں مینوں سنڄاݨیا کائنی، تیں میکوں پہچاݨیا کائنی۔ امام سجاد دی رت ودھی ہے، فرمایا، ظالما چپ کر، بھرا دے قاتلاں کوں کوئی بھل سڳدا ہے؟ حوصلہ، تہاݙے ہنجواں نوں سلام۔ فرمایا، بھرا دے قاتل ہی بھلا کوئی بھل سڳدا ہے؟ انہیں آکھیا، ول۔ فرمایا، ظالم، میں ڄاݨدا توں او ظالم ہے جیں میرے اکبر ویر دے سینے تے برچھی ماریا ہے۔ او قسم خدا دی، او بھائی لوک خدا دے، شالا مرن نہ پتر کہیں دے، اوئے پتر ہوندے ہن جھوک وسوں دے، اتے ہوندن نور اکھیں دے۔ او جیڑھے گھر دے وچوں او ٹر پتر ویندے، ٹٹ ویندن ماݨ دلیں دے۔ کوڑا جیوݨ دلسودوں ماں پیو دا، جیڑھے بن اولاد دے جیندے۔ اللہ اکبر۔ میرے آقا دے غلامو، اڳلا جملہ سݨسو، ذرا جگر تے ہتھ رکھیں، غور کریں۔ مسلمانو، میرے آقا دے غلامو، جیڑھے ویلے امام سجاد فرمائے، ظالما، میں تینوں سنڄاݨ ڳیا پہلی نگاہ وچ۔ انہیں آکھیا، جیڑھے ویلے سنڄاݨ ڳیا ہے، اوندے باوجود ایݙی خدمت ہی کیتی ہے، مہمان نوازی کیتی ہے، اتنا جناب والا مینوں کھاݨے وی کھوائے وے، مینوں پاݨی وی پلایا ہے۔ مسلمانو، امام سجاد ویکھ کے فرمایا، ظالما، اوں ویلے اساں تہاݙے مہمان ہاسے، تساں پاݨی بند کر ݙتا ہے، تساں کھاݨے بند کر ݙتے ہن، تساں ظلماں دی حد کیتی ہے، لیکن او تہاݙا ظرف ہئی، اڄ توں ساݙا مہمان ہے، ساݙا ظرف ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ مسلمانو، میرے آقا دے غلامو، جیڑھے ویلے انہیں ایہا ڳالھ کیتی ہے، امام سجاد فرمیندن، میں تینوں سنڄاݨ ڳیا۔ انہیں آکھیا، ول ایݙی خدمات۔ تے میرے امام سجاد جیڑھا جواب ݙتے، آکھو تاں میں پڑھاں۔ اللہ اکبر۔ مسلمانو، میرے امام فرماندے نے، مہمان جو ہے تیکوں کجھ نہیں آہدا۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ مہمان جو ہے تیکوں کجھ نہیں آہدا، پر ݙس تاں سہی بے دینا، کیڑھے جرم دے وچ تیں زخمی کیتا میرے اکبر دا او سینہ۔ فرمایا، میݙی ماں لیلیٰ رات کوں نہیں سمدی، کیتئی اے جیہاں ظلم کمینہ۔ آہدی نہیں اڄ تائیں اس درد توں، اڄ تائیں نہیں رت رکی، بھاویں آ ڳیا شہر مدینہ۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میں قربان جاواں۔ اے او شہزادہ علی اکبر ہے۔ میں کیڑھی کیڑھی تینوں بات سݨواواں، جیڑھا حضرت علی اکبر دنیا تے کیویں آئن، ذرا میں تینوں اوہی سݨوا ݙیواں۔ حضرت امام حسین دا گھر ہے، میرے پاک نبی دے غلامو، مدینہ شہر ہے۔ حضرت امام عالی مقام نواسہ رسول میرا حسین ستا پیا ہا۔ ݙوپہراں the time ہے، خواب دے اندر نانے مصطفیٰ دی زیارت ہو ڳئی ہے۔ مسلمانو، جݙاں نانے دی زیارت ہوئی ہے، میرے پاک حسین دی اکھ کھلی ہے، نانے دی محبت دے اندر اکھ چوں نیر آ ڳئے۔ میرے نبی فرمیندن، من رآنی فی المنام فقد رأى الحق، جئیں میکوں خواب وچ ݙٹھے، حق میں محمد کوں ݙٹھا ہے۔ سبحان اللہ۔ حضور نے فرمایا، لا یتمثل الشیطان منی۔ حضور نے فرمایا، شیطان میری مثل خواب وچ نہیں بݨ سکدا۔ اے جملہ ذرا نوٹ کرو، جوان ٻیٹھے ہو، سنی ٻیٹھے ہو، ہݨ توجہ کرݨی ہے، سمجھدار ٻیٹھے ہو۔ جݙاں میں حدیث پڑھی ہے، غور کرو۔ میں آکھیا اے، توں خواب ݙیکھیں، میں خواب ݙیکھاں، خواب دے اندر شیطان، مسلمانو، ہر شے دی شکل بݨ سکدا ہے، ہر کہیں دی صورت بݨ سکدا ہے۔ جیڑھے میرے خواب دے اندر جانور وی بݨ سکدا ہے، ساݙے جیڑھے دنیا توں چلے ڳئے آبا و اجداد، او انہاں دی شکل ہی بݨ کے خواب وچ آ سکدا ہے۔ تیرے میرے خواب وچ شیطان ہر کہیں دی شکل بݨ سکدا ہے، پر خدا دی قسم ہے، تیرے میرے خواب وچ وی شیطان میرے محمد دی شکل نہیں بݨ سکدا۔ مسلمانو، میں سوچیندا وداں، اے شیطان کوں اللہ ایݙی پاور ݙتی ہے، مسلمانو، ہر کہیں دی شکل بݨ سکدا ہے، او ہر کہیں دی مثل بݨ سکدا ہے، ہر کہیں دی صورت بݨ سکدا ہے، ہر کہیں دی مثل بݨ سکدا ہے، لیکن نبی دی مثل نہیں بݨ سکدا۔ جیڑھا آکھے نبی ساݙے مثل ہے، میں کہ توں تاں شیطان کولوں وی پروان ہے۔ شیطان وی نبی دی مثل نہیں بݨ سکدا، توں کیویں بݨ سکدا ہے؟ مسلمانو، جیڑھا آکھے نبی ساݙے ورگا، ساݙی مثل ہے، سمجھ ونڄیے شیطان دا وی اتلا پوڑ ہے۔ بہرحال مسلمانو، میرے آقا دے غلامو، حضرت علی اکبر، حضرت علی اکبر دی آمد دا ذکر کرݨا، جیڑھے ٹائم مک ونڄے سامان چاوے ختم دا۔ مسلمانو، میرے آقا دے غلامو، دیر نہ کرائے، انتظار نہ کرائے۔ اے بابا گوݙے نہ ٻدھ بھائی، بھائی جان ہتھ کھول کے ذرا سبحان اللہ، اللہ اکبر۔ اے ہݨ نوجوان ہی گوݙے ٻدھی ٻیٹھے تھے، میں تاں حیران ہاں، نوجوان۔ اے ہݨ نوجوان، اساں آکھدے بھی اے نوجوان کشمیر فتح کریسن، تے ساݙے نوجواناں the position ہݨ مار اللہ وسایا، اے بݨ ڳئی شودے نچھ جو مارن چک پئے ویندی ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ چلو ٻڈھڑے تاں گوݙے ٻدھن، اے جوان، او ٻولو تاں سہی۔ اے گوݙے کیوں نہ ٻدھن شودے؟ رات کوں 3، 3 وڄے تک، 4، 4 وڄے موبائل تے شودے جاڳدے کھڑن سڑک دے کنارے۔ گوݙے جواب ݙے، او اݙوں دی ڳالھ ہے، ایݙوں دی ڳالھ نہیں، جھنگ دی ڳالھ ہے۔ جھنگ دی ڳالھ ہے۔ اللہ اکبر۔ میرے آقا دے غلامو، اللہ تہاݙا محبتاں قبول فرماوے۔ جملہ سݨو، میں پیا آہداں، حضرت امام عالی مقام اکھ چوں، اکھ کھلی، اکھاں چوں نیر، آپ جاڳ پئن، چلے ہوئے نانے دے روضے تے آئے۔ مسلمانو، جیڑھے ویلے نانے دے روضے تے آئے، میرے ݙکھائے، نانے دے روضے تے آ کے درود و سلام پڑھیا اے، درود و سلام پڑھ کے مہر اسماعیل دعا کیتے ہتھ چاتے، دعا منگی ہے۔ کیڑھی دعا منگی ہے؟ سونا چاندی نہیں منگیا، مال و دولت نہ منگی۔ مسلمانو، منگیا کیا ہے؟ میں پڑھݨا، تساں مُل نہ پایا تے مینوں ارمان بڑا لڳݨا ہے۔ جملہ وݙا قیمتی ہے۔ میرے امام نے ہتھ چا کے دعا منگی ہے۔ سارے نہ ٻولو، جیڑھے ہتھ چا کے دعا منگݨ دے قائل ہو، ہتھ چا کے ٻولو۔ سبحان اللہ۔ مسلمانو، لوگ آہدن ہتھ چا کے دعا نہ منگو۔ میں کہ صحابہ منگی ہے، اہل بیت منگی ہے، او میرے نبی دی دعا منگی ہے۔ رب کعبہ دی قسم ہے، جݙاں میرا نبی دعا منگدا ہئی بزرگو، اتنے ہتھ بلند تھیندے ہن، میرے نبی دی بغل دی نورانیت وی نظر آ ویندی ہاوی۔ پتہ لڳے ہتھ چا کے منگݨا نبی دی سنت ہے۔ میرے سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، حضرت امام عالی مقام امام حسین دعا منگی ہے، اللہ میکوں نانے محمد دی شکل والا کوئی میکوں لال عطا فرماویں ہا۔ مرحبا، مرحبا، بڑی مہربانی۔ سوہݨا ٻیٹھے سݨدے، حسین دا شہزادہ میں پڑھݨ لڳا، بلکہ انج آکھاں میں حسین، او میں ونڄ، حسین دا یوسف میں پڑھݨ لڳا۔ مسلمانو، میرے امام دعا منگی ہے، ڳل مک ڳئی۔ قبلہ، ہک مہینہ، ݙو، چار، پنج، ست، اٹھ، نو، 10، جیڑھے ویلے کوئی ݙیہاڑ آئی ہے، ہک ݙیہاڑ میرا حسین نانے دے روضے تے ٻیٹھا ہے۔ میرے امام درود و سلام ٻیٹھے پڑھدے ہن، آپ دی نوکرانی، آپ دا خادم آیا ہے، خوشی دا اظہار کیتے۔ امام فرمائے، خوشی دا اظہار کیوں ہے؟ آہدے، آقا حسین، تہاکوں مبارک ہووے، اللہ تہاݙے گھر وچ لال عطا فرمایا۔ اللہ تینوں بیٹا عطا فرمایا ہے۔ مسلمانو، میرا امام اٹھیا ہے، چلدا چلدا میرا امام اپݨے گھر آیا ہے۔ جیڑھے ویلے گھر آیا ہے، او مسلمانو، پنگوڑے دے اندر، جھولے دے اندر، پینگھے دے اندر لال موجود ہے۔ میرے امام آ کے ایویں چہرے توں کپڑا ہٹایا، جوانو، اپݨے شہزادے نوں چایا ہے، ایویں چہرے تے نگاہ پئی ہے۔ امام ٻولیا ہے، الحمدللہ رب العالمین، قرآن چنڳا لڳے تاں اچی ٻولو۔ پاور ودھاؤ، بھاویں میں ڳل گھٹاؤ چا، پاور ڈھیر سارا ودھاؤ۔ اللہ اکبر۔ میرے آقا دے غلامو، حضرت امام عالی مقام اللہ دا شکر ادا کیتا ہے۔ آہدے اللہ تیرا لکھ احسان ہے، میری دعا قبول کیتی ہے، نانے محمد دی شکل والا لال عطا فرمایا ہے۔ مسلمانو، جیڑھے ویلے دعا امام عالی مقام نے اپݨے شہزادے نوں ویکھیا ہے، میرے امام شکرانے دے طور تے مدینے دے غربا کوں، مدینے دے یتیماں تے مسکیناں کوں مہر اسماعیل سݙوایا ہے۔ کہیں کوں درہم تے دینار، کہیں کوں جناب والا کپڑیاں دے جوڑے، کہیں کوں کیڑھی شے، میرا امام ٻیٹھا ݙیندا ہے۔ مسلمان، ایہا بات جلدی جلدی میرے حسین دی بھیݨ بی بی زینب پاک کول ڳالھ پہنچی ہے۔ اللہ میرے بھرا کوں پتر عطا فرمایا، لال عطا فرمایا ہے۔ مسلمانو، بی بی دے چہرے تے جناب والا خوشی دا اظہار آ۔ بی بی اٹھی اپݨے گھر والے حضرت، اوئے آ ہٹو، ہٹو یار۔ اللہ اکبر۔ میرے آقا دے غلامو، حضرت جناب والا عبداللہ ابن جعفر، آپ دا گھر والا ہے، اپݨے مزاجی خدا اپݨے گھر والے دے سامݨے ڳئی ہے۔ مسلمانو، انہاں ویکھیا ہے، انہاں آکھے زینب خیر پئے، اڄ بڑی خوش پئی نظر آندی ہے۔ سبحان اللہ۔ اڄ بڑی خوش ودی نظر آندی ہے، خیر تاں ہے۔ مسلمانو، بی بی پاک فرماندیاں نے، اللہ نے میرے بھرا کوں لال عطا فرمایا ہے۔ اچھا، اللہ نے تیرے بھرا کوں لال ݙتے، توں کیوں خوش ودی ہیں؟ تے بی بی خوش ہو کے فرماندیاں نے، اے میرے سر دا تاج، محرم میرے ݙیکھے، احمد میاں میرے ݙیکھ۔ فرمایا، ݙو موقع بھیݨیں خوش تھیندیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مل پاوو تاں میں پڑھاں۔ سبحان اللہ۔ لیوانی پیا برابر تھی نہ تیرے کولوں۔ ݙو موقع بھیݨیں خوش تھیندیاں، تے وݙیاں منتاں سئے سئے منن۔ سبحان اللہ۔ ہک موقع ویر دی شادی دا، او ݙوجھے ٻچڑے ویراں دے ڄمیا۔ بی بی آہدی ہے، مینوں اجازت ݙیوو، میں بھرا دے گھر ویندی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عورت اپݨے گھر والے دی اجازت توں بغیر گھروں قدم ٻاہر نہ رکھے۔ سبحان اللہ۔ ٻولو تاں سہی۔ اے شریعت مصطفیٰ ہے۔ اگر عورت بغیر اجازت گھروں ٻاہر نکلی اپݨے گھر والے دی، فرمایا، جتنی دیر گھر دے ٻاہروں رہندی ہے، اتنی دیر اللہ دی لعنت وسدی رہندی ہے۔ سبحان اللہ۔ ہݨ نیوے ٻولے، گھبڑیج ڳئے ہو۔ سبحان اللہ۔ ہاں، نیوے ٻولے، اچی آواز نال ٻولو نا۔ سبحان اللہ۔ فرمایا، جتنی دیر عورت گھر والے دی اجازت توں بغیر گھروں ٻاہر نکل ڳئی ہے، مسلمانو، جتنی دیر ٻاہر ودی رہ ڳئی ہے، سرکار فرمائے، خالی اللہ دی نہیں بلکہ اللہ دی پوری مخلوق دی عورت تے لعنت وسدی ہے۔ سبحان اللہ۔ بڑی خیر کہنی آ، کہنی خیر ٻولے نہیں پیا۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، سوچو کیڑھی کیڑھی بات سݨاواں، لیکن ہک جملہ ݙتی ونڄاں، گھر ونڄ کے ݙسیسو تاں سہی، متاں کہیں دا فائدہ تھی پووے۔ او میرے نبی نے فرمایا، جیڑھی عورت ہک دفعہ گھر والے کوں آکھے، جݙاں دی پرنیج کے تیرے گھر آئی آں، میں کݙی کوئی سکھ نہیں ݙٹھا۔ فرمایا، 70 سال دے عورت دے اعمال تباہ تھی ویندے نی۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میں قربان جاواں، ڳل مکاواں، میری سیݨ اجازت منگی ہے، اجازت گھن کے برقع پا تے میری سیݨ بھرا دے گھر آئی ہے۔ مسلمانو، جیڑھے ویلے حضرت علی اکبر دی آمد تے بی بی آئی ہے، میرا امام سخاوت ٻیٹھا کریندا۔ او جݙاں میری سیݨ اندر قدم رکھیا ہے، میرے امام اٹھی کے بھیݨ دا استقبال کیتا ہے۔ مسلمانو، سر تے پیار کیتا ہے۔ میرے آقا دے غلامو، بی بی آ کے آہدی، میرا ویر، میں سݨیا اللہ تینوں لال ݙتا ہے۔ فرمایا، ہاں میری بھیݨ، اللہ اللہ ݙتا ہے۔ فرمایا، میݙا ویر، میں سݨیا نانے محمد دی شکل والا ہے۔ تھوڑا جیہا ٻولو، میݙے ݙیکھو۔ فرمایا، ہاں میݙی بھیݨ، میں رب کولوں دعا منگی ہئی، اللہ میݙی دعا قبول فرمائی ہے۔ اللہ نانے محمد دی شکل والا لال مینوں عطا فرمایا ہے۔ میݙی سیݨ آہدی ہے، میݙا ویر، میں سݨیا ہے اڄ توں خوشی دے طور تے جناب والا اڄ سخاوت ٻیٹھا کریندا ہیں۔ بی بی آہدی، میݙا امام فرمیندے، ہاں، ہاں، میݙی بھیݨ، اللہ ݙتے، میں اللہ دے ناں تے ٻیٹھا خرچ کریناں۔ ہݨ اڳلا جملہ سݨائے، میݙی سیݨ آہدی ہے، میݙا ویر، میں ٹر آئی ہاں، کوئی میکوں وی عطا کرے ہا۔ جیڑھے ویلے ایہا ڳالھ آئی ہے، او سنیو مسلمانو، میݙے امام دے اکھیں چوں نیر وہن، میݙا امام رو پیا ہے۔ بی بی آہدی ہے، میݙا ویر روندا کیوں ہے؟ فرمایا، بی بی، کیہو جیہاں ڳالھیں کریندی ہیں؟ بھلا بھیݨیں بھراواں وچ کوئی لیکھے ہوندن؟ اڄ جیڑھی شے تے توں ہتھ رکھیندی ویسیں، میں حسین تیݙے ناویں کریندا ویساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻولو تاں سہی۔ سبحان اللہ۔ میں ہݨ وچوں ڳیا رحیم یار خان، اے محرم دے، 28 محرم کوں میں اتھاں آکھیا، میں آکھیا، یار، بھیݨیں دے گھر ہی ڳئے کرو تے کݙیں ڳئے کرو تاں کوئی تحفہ ہی گھن ڳئے کرو۔ وچوں ہک جوان اٹھے، میں 7 فٹہ جوان، مچھ سٹ پہن دے، چپ کر مولوی۔ میں اچھا کہ میں کہ خیر ہووے سئیں۔ ول ساکوں وی نہ آکھے، میں کہ کیوں؟ بھیݨیں دے گھر آکھے ونڄو، اساں کوئی بے غیرت ہیں آکھے؟ میں حیران تھی ڳیا، میں کہ یار کیویں؟ بس ساݙے پاسے رواج ہے، ساݙی غیرت ہے۔ میں کہ کیڑھی؟ او بھیݨیں دے گھر دا پاݨی حرام ہے۔ میں کہ ول ݙسیں، میں کہ بھیݨیں دے گھر دا پاݨی حرام ہے، اساں بھیݨیں دے گھر کائنی ویندے، اساں غیرت والے ہیں۔ میں کہ اچھا، بھیݨیں دے گھر دا پاݨی حرام ہے تے بھیݨ دے حصے دی جائیداد؟ او حلال ہے۔ ٻولو، سارے کبے ݙیکھو۔ سبحان اللہ۔ ہاں، ہک روسیری میں جھک ڳئی، جیویں برائلر سٹ ویندی ہے۔ سبحان اللہ۔ ٻولو۔ سبحان اللہ۔ او میں کہ بھیݨ دے گھر دا پاݨی تاں حرام ہے، تے اوندے حصے دے مرلے، کنال، وگھے، ایکڑ، مربعے، او۔ او حلال ہے۔ ٻولو تاں سہی نا۔ حلال ہے۔ میں کہ بھیݨ دے گھر دا پاݨی حرام نہیں، اوندے حصے دی جائیداد پچا ونڄݨا، اے حرام ہے، اے حرام ہے، اے حرام ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں کوئی ڳالھ چنڳی لڳی ہے، ذرا ہتھ چا کے آکھو۔ اللہ اکبر۔ میرے آقا دے غلامو، حضرت امام عالی مقام فرمایا، میری بھیݨ جیڑھی شے تے ہتھ رکھ، میں حسین ݙیوݨ واسطے تیار ہاں۔ میری سیݨ آہدی، ہݨ سݨو، بھیݨ تاں بھیݨ ہوئی، آہدی ہے، میرا ویر، میں سونا چاندی نہیں منگݨ آئی، میں مال منگݨ نہیں آئی، میں دولت منگݨ نہیں آئی، میں مربعے تے جگیراں منگݨ نہیں آئی۔ میری بھیݨ، منگݨ کیا آئی ہے؟ ہݨ نہ ٻولیسیں تاں پورا سال ارمان لڳݨا ہے۔ میری سیݨ آہدی ہے، میرا ویر، نہ سونا منگدی ہاں، نہ چاندی منگدی ہاں، نہ ہیرے منگدی ہاں، نہ میں مال منگدی ہاں۔ اگر ݙیوݨا چاہویں تاں ڄمݨ والا علی اکبر لال منگدی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خدا دی قسم ہے، میرے امام ݙوجھی ڳالھ ہی نہیں کیتی۔ میرا امام اٹھیا ہے، اٹھ کے شہزادہ چا تے بھیݨ دی جھولی تے رکھیا ہے۔ او ٻولو۔ بڑی مہربانی مہر صاحبان۔ میرا امام بھیݨ دی جھولی دے اندر جݙاں شہزادے نوں رکھے، اے نہیں پیا سینے کھلیندے تساں، اے نہیں کھلیندے پئے۔ میرا امام جیڑھے ویلے قبلہ اپݨا چا کے شہزادہ بھیݨ دی جھولی تے رکھیا ہے، موقع میری ڳالھ جت ڳئے آبادی، میری پاک سیݨ نے ایویں ہاں نال لایا ہے، اپݨے بھتریجے نوں چمیا ہے، پیار کیتا ہے۔ مسلمانو، بی بی ݙو قدم چاتے ہیں، جیڑھے ویلے بی بی ٹر پئی ہے، میرے امام سݙ مار کے آکھیا، میری بھیݨ، گھدی تاں ویندی ہے، گھن ونڄ، متاں کݙاہیں میکوں لوڑ پئے ونڄے۔ متاں میکوں کݙاہیں لوڑ پئے ونڄے، میکوں واپس ہی ݙیسیں کائنا۔ بی بی آہدی ہے، میرا ویر، میں ڄاݨدی ہاں۔ فرمایا، او کیویں؟ فرمایا، ول آکھو ذرا واہ حسین، ول آکھو واہ حسین۔ مسلمانو، میری پاک سیݨ فرماندی ہے، میرا ویر، اڄ گھدی ویندی ہاں، پنگوڑے دا مہمان ہے، جݙاں واپس کریساں قرآن دا قاری بݨا کے بھیجیساں، نہ کھٹائی کو۔ اللہ اکبر۔ میرے آقا دے غلامو، میرے پاک امام فرمایا، او کیویں فرمایا؟ اور میری پاک سیݨ نے ایہو کجھ آکھیا ہے، فرمایا، او لکھ بار مبارک آباد ہووی، اے صاحب رسول اللہ دا، رب شکل پیغمبر لال ݙتے، ہے لکھ احسان خدا دا۔ بی بی آہدی ہے جے عوض مبارک بادی دے، میکوں ݙے چا چن زہرا دا، جݙاں مس لاسی کر واپس ݙیساں، ہے وعدہ۔ 7 منٹ ہن تہاݙے کول، 7 منٹ؟ سبحان اللہ۔ 7۔ کدی کدی ݙیکھو، ݙیکھو ذرا جیڑھا۔ 7 گھنٹے۔ اچھا، 7 گھنٹے پچھوں تاں ݙیکھ کے بندے کھڑیاں ݙیہدے ٻیٹھے نیں۔ ݙیکھن ٻیٹھے۔ ہاں۔ سبحان اللہ۔ اے اتھاں 5 منٹ مولوی اتے تے کرے نا، 5 منٹ۔ تے ول ول گھڑیاں تے ہک ٻئے کوں اشارے، تے آ ونڄے کوئی دعا والا، پوݨا گھنٹہ دعا منگے، کہیں دی جرات نہیں تھیندی سامݨے ٻولے چا۔ اے منافقت دا سب توں وݙا درجہ ہے۔ ہیݨے تے لت ولاؤ، ݙاڈھے دے سامݨے ہتھ ٻدھ کھڑو۔ او ٻولو تاں صحیح ذرا۔ ناراض ہو ڳئے، ناراض ہو ڳئے۔ اللہ اکبر، میرے آقا دے غلامو، میرے نبی دے دیوانیو۔ اے او شہزادہ علی اکبر ہے، میں پس منظر پڑھیا ہے، لیکن او اڳلی ڳل مکاواں، اے او شہزادہ ہے۔ میرے امام فرمایا، کݙیں واپسی کریسیں آقا میرا؟ مسلمانو، اڄ 10 محرم الحرام دی سویر، میری پاک سائݨ اپݨے خیمے دے اندر، میرا امام چلدا چلدا اپݨی بھیݨ دے کول آئے۔ مسلمانو، میرے آقا دے غلامو، 18 سال بی بی پالے برقعے دے اندر علی اکبر نوں، لیکن 18 سالاں دے اندر میں پڑھیا ہے، فجر توں سویر نال نماز پڑھ کے میرا امام بھیݨ دے گھر آوے ہا، آ کے جناب والا میرا امام حضرت علی اکبر کوں چم کے واپس چلے ونڄے ہا۔ بی بی آہدی، اڄ میرا بھرا منگسی، اڄ منگسی۔ 18 سال گزر ڳئے، اڄ میرا امام آ ڳیا ہے۔ مسلمانو، میری سائݨ مرحبا آکھیا ہے۔ میرا امام آہدے، میری بھیݨ، 18 سال پہلے توں میرے کولوں کوئی چیز گھن نہیں آویں، تیں وعدہ کیتا میں واپس کریساں، اڄ میں گھنݨ آیا۔ مسلمانو، میری سائݨ آہدی ہے، میرا ویر 18 سال میں محنت نال پالیا ہے، میں قرآن دا قاری بݨا کے 18 سال دا کڑیل جوان ہے، اڄ لے جا نانے دے دین توں قربان کر، میں چاہنی ہاں ہک اکبر نہیں، ہزاراں ہووے نا، میں اللہ دے ناں تے قربان کر ݙیواں ہا۔ مسلمانو، میرے امام ڳل مکاواں، حضرت علی اکبر نوں روانہ کیتا ہے۔ مسلمانو، علی اکبر دے چہرے تے نقاب، کیویں تیاری ہے میں نہیں پڑھدا، کیویں علی اکبر لڑیا اے وی نہیں پڑھدا۔ جیڑھے ویلے علی اکبر زین توں زمین تے آیا ہے، مسلمانو، علی اکبر زین توں زمین تے آیا ہے، میرے امام بھائی اسماعیل آ کے اپݨے شہزادے نوں چایا ہے۔ کیویں آیا میرا امام، کیویں جھولی وچ رکھیا ہے، اے وی علیحدہ مضمون ہے۔ جیڑھے ویلے علی اکبر نوں چا کے میرے امام اپݨی گود دے اندر، جھولی دے اندر سمایا ہے، علی اکبر دے اکھاں دے خون تے مٹی آئی۔ آہدے، بابا مہربانی کرو، میرے اکھاں دا صاف فرماؤ۔ میرا امام آہدے، کیوں؟ آہدے، بابا میرے اکھاں صاف کرو، اڄ میں ݙیکھݨا چاہنا جوان پتر دی لاش تے پیو کیویں آندے۔ حوصلہ، جوان پتر دی لاش تے پیو کیویں آندے۔ میرے امام اکھاں صاف کیتیاں، علی اکبر اکھاں کھولیاں۔ مسلمانو، اکھاں چوں نیر لڑ پئے۔ میرا امام فرمیندے، علی اکبر، لڳدے موت دے ݙر کولوں پیا رونا ہے۔ آہدے، بابا موت دا ݙر کائنی۔ فرمایا، روندا کیوں ہے؟ آہدے، بابا اڄ میکوں مدینے والی بھیݨ یاد پئی آندی ہے۔ تہاݙے ہنجواں نوں سلام۔ بابا میکوں مدینے والی صغریٰ بھیݨ یاد پئی آندی ہے۔ میں وعدہ کر آیا ہاں، میری بھیݨ انتظار کریندی ہوسی۔ بابا مہلت نہ ملی، اڄ آخری وقت ہے، اڄ دل چاہندے میں اپݨی بھیݨ کوں ݙیکھ گھناں۔ میرے امام فرمایا، علی اکبر گھبرا نہ، اگر میں جنت چوں جوڑے منگوا سڳدا، اگر میں ہرݨیاں دے ٻچے منگوا سڳدا، اڄ میں کربلا توں تیکوں مدینہ ہی ݙکھا سڳدا۔ جݙاں اساں پڑھدے ہیں، کئی بندے میں اعتراض کریندن، نہ اوں ویلے نیٹ دا دور ہئی، نہ ریڈار دا دور ہئی، نہ ٹیلی فون دا دور ہئی، ول کیویں امام عالی مقام مدینہ؟ میں کہ اگر داتا علی ہجویری او لاہور وچوں کعبہ ݙکھا سڳدے، میرا حسین کربلا توں اپݨے پتر کوں مدینہ ہی ݙکھا سڳدا ہے۔ ہک دفعہ ول ہتھ چا گواہ بݨو، آکھو واہ حسین۔ اللہ کرے ہتھ کہیں دے محتاج نہ ہوون، صدقہ حسین دا۔ تہاݙیاں محبتاں جت ڳئیاں۔ مسلمانو، علی اکبر، میرے امام ایویں انگلی دا اشارہ فرمایا، راوی لکھدن۔ فرمایا، ݙیکھ علی اکبر۔ علی اکبر جݙاں ویکھیا ہے، آہدے، بابا میری بھیݨ تاں نظر نہیں وی آئی، پر نانے دا روضہ ہلدا کھڑا نظر آندا ہے، نانے دا روضہ ہلارے کھڑا آندا ہے۔ میرے امام فرمائے، ول ݙیکھ۔ بابا جی، جیڑھے ویلے علی اکبر ول ݙٹھے، آہدے، بابا بھیݨ نظر آ ڳئی ہے۔ میرا امام فرمیندے، کیا پئی کریندی ہے؟ آہدے، بابا مصلے تے ٻیٹھی ہے، جیڑھے ویلے سلام پھریندی ہے، نال میرے پیرے کجی ٻیٹھی ہے، اتوں تھال ہٹا کے آہدی ہے، علی اکبر، تیرے وعدے گزر ڳئے، توں نہیں آیا۔ مسلمانو، میرے آقا دے دے غلامو، عاشقاں نے اتھے منظر لکھیا، ڳل مکا چھڈی۔ علی اکبر آہدے، بابا، میݙی بھیݨ پیر کڄ کڄ کے ایہو کجھ آہدی ٻیٹھی ہے، ہے پکھیاں رخ بدلایا، اکبر نہیں آیا، ہے پکھیاں رخ بدلایا، اکبر نہیں آیا، ہے پکھیاں رخ بدلایا، اکبر نہیں آیا، ہے میں رو رو وقت نبھایا، اکبر نہیں آیا۔ او ہانی وعدے چن ستویں دے، او ڈھل ڳئے ساہے ہݨ اٹھویں دے، ہے ݙاہویں ہݨ مکلایا، اکبر نہیں آیا، ہے ݙاہویں ہݨ مکلایا، اکبر نہیں آیا، ہے ݙاہویں ہݨ مکلایا۔ اکبر۔ او مٹ ڳئے ویرݨ نقش قدم دے، اکھیاں لائے ساوݨ غم دے، ہے مونجھاں مار مکایا، اکبر نہیں آیا، ہے مونجھاں مار مکایا، اکبر نہیں آیا۔ او سال دے بعد، او عید آندی۔ سبحان اللہ۔ میں بھیݨی تانگھ تانگھیندی، او قسمت والیاں، او بھیݨیں کوں آ ویرݨ عیداں ݙیندن۔ او جنہاں بھیݨیں دے مر او ویر ویندے، او تاں روندیاں عمر نبھیندن۔ میں پچھدا انہاں او بھیݨیں توں، او کیویں عید کریندن۔ میݙے امام 18 سال دے جوان ݙے کے پیغام ݙتے، مسلمانو، فرمایا، جیہو جیہا اوکھا ویلا آ جاوے، جیہو جیہا اوکھا وقت آ جاوے، جیہو جیہا ظالم حکمران آ جاوے، خبردار نہ اسلام دا دامن چھوڑݨا ہے، نہ نماز دا دامن چھوڑݨا ہے، نہ قرآن دا دامن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ پاک میݙی تہاݙی حاضری قبول فرمائے۔ رب کائنات صدقہ امام علی مقام دے امتحان دا، اللہ محمد وسیم مرحوم دی بخشش فرماوے۔